يا نما جالتما أصوديمتو دعاينتو سبرا جيسي عامينس جي شيرس قولي خيري أتفرقوا بنك من هند رب شيرس يا قولو ربي نسناغم مجيسو بسم الله والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه أجمعين ويا رقيس جرتو أنا غيزتي سام غيز جرتو أنا غيزتي يا نما فيديو أنا لا جرتو أما تربي سياغم مجيسو دعايتي تنكرچا ترتسون تخرچا جرتو تن ربي سرا قبلو دعايتي ربي سرا قبلو ولمانو ربي نور قبلو ربي دعايتي سن را قبلو ان اللي ربنا را قبلو اتيس كامين جچا جرتو خنا ربي سرا قبلو ربي سيفا قبلو بو خنا ما قبلو ربما ربي دعايتي نينو قبلو تيتيس ربي سيا قبلو يا خامين جت دعايتي تن ربي سيا قبلو ربين بلبل خير ربي سيفا بنو بكاتي ديمتو خيرين حاسيفها بنمت شر سرها شفمت دقدا في هرار سرها شفم حمت ربي سرها شف ربي سبحانه وتعالى جال لساسي فاغن سر ربي جالته نمر جالة ربي سياغل نما قرتي الراكي بلا ربي سياغل نما جال لا ورسمي برقو خور لفا برجال لك ابو ربي سناغل جاء رمضان خان اللي ربي نوناغو ورقرتي مكة مدينة صومن ربي نواغل يروتك كلشان مكتي كلشان مدينتي ورقرتي خانتي صومن ربي نواغل نما نتجال النوجين ربي سبحانه وتعالى نو فياقبو نو قبين يقبو نو إيمانكبو نو وان سلا يان هندكبو نما صومن خانا درت ملكاوي أجت صومن ربي نواغل يا خان بلتي جارو داف الرد فتيه حركسي قبابتي قوام فوتون لبدي رزقي قدو ربي ستي آغن رزقي قدو ربي ستي آغن رزقي بركة قبدو قدو ربي ستي آغن تفوتس تا إيمان قبدو تجالل بيت تبالما قوتو بيت تقربن إيرني يا الله تناموس قبدو ربي ستي آقبو تنماتي فايتو سن تربي جالت تسجالت تماتي سيجالت ربي سيفاغن أتبليتي سلامة تنهيرو مفيتو يا ربي نما نجا نفدي تاجرت نما نجا خدين كبو خنا أنا موسى كبو خامل جاري كبو خقبينيا كبو خوانة الرافيت هند كبو خسدر ربي جالت ست في ديس يا جم مجلس خسجالت خجال لسيف خنو خماتي تجالت سر ربي ست في دي ربي سيا جم مجلس نما قرتي يا خدين برتو جرت برنوت خي نما يرودي وخيسك أيبتي سمو قلفتي وان برت اللي نمت دلق ربي سياغل برنوت اللي ربي سيالافس وان قفو برنوتا ستتها ربي سراقم قفو برنوتا تستاتو تبرنوتا سنراسي ديبي في ربي سراقم بونا ربي سنراقم تفين ربي سنراقم نما تفت ربي سننقلين نما يفققبو نما جال لبيخو نما خبج نما جال لخني جال لفرجو بيخو نما خبجا فرجو بيخو نما سر ربي سني أقول وادا بان سر ربي فولا نما يسين دابين وادا بان فولا نما ربي سنين دابين ربي سبحانه وتعالى الدنيا تنرتيس يسين تكيسين آخرة اللي يسين تكيسين ربي تكين ينوالب قتي ربي نتي أقول الدنيا تنرت اللي ولمانو أنا في سي كنا دار وجه جرت خان اللي قتي ربي نتي أقول ورا الدنيا تنقيست ملك اللي ربي نواقول أبو ركوتي ربي بيغا أتخنا لالو جرت خون ديراس تي دوارتيس تي ركو اتغيسي جرت ربي بيغا الربو دا ربي ركو سنگرسيسين أبو جالة سجرت ربي بيغا نما جالة تسر ربي سيفاغن يو خيري سيك أباتي يو خيري سيك أباني ربي سرها ديبسو نما خيري سيك أمنت ربي سلفاسيسين إيرا خيري سيك أمنت دوارتي خيري سيك أمنت ربي سنلفاسين ور خيري وليك أبو الدنيا تيس آخرة تيس ورسر ربي ولتي عافدو ربي سبحانه وتعالى جيء رمضان خنا درت بلتي بريد دو ربي سلفاغن يا ورد يا دوبرتي بلتي بريد دو تجال لك عبدو تنيمين كمني تهيرارين كمني تقدن كمني تول جبون كيسن جري تول تفتشون كيسن جري تهمت وليادون كيسن جري تول كبجا قبد تول دقيسن تول دجال ديمتن بلتي بريد دو تنا من الليل الرا أجايبو بلتي غاري ربي سنفاغن بلتي قوغويدو قفوصون تاني تجال لك عبد تمان لك عبد بلتي دينيس عبد
sigaltee tafayyaa qabdu waliin rabbi isinitti haa kennu waliin toltii waliin rabbi isinitti haa kennu jaalalaas fayyaas qabeenyaas imaanaas diinis ilmaanis diin qabu ilmaan saaliyaas rabbi isiniif haa kennu bultii teessan tabarakaa qabdu rabbi isinii haa godhu manaas rabbi isinitti haa godhu yaabbii rabbi isinitti haa godhu rabbi subhaanahu wa ta'aalaa bilisummaas rabbi isiniif haa kennu bilisummaa rabbi isiniif haa kennu biyya teenya biyya nagaa rabbi haa godhu biyya toonni keessaa laleessu biyya jaalala qabdu biyya tokkummaa qabdu biyya gabrummaan keessa hin jirre biyya bilisummaa qabdu biyya namni keessatti wal jaalatu kan namni wal dhaga'u biyya kasii rabbi nu haa godhu rahima waltisa rabbi walaa taasisu rabbi walaa jaalachiisu kawal jibbees rabbi walaa jaalachiisu kawal jibbee rabbi walaa jaalachiisu kawal jibbee walaa jaalachiisu kawal jibbee rabbi walaa jaalachiisu rahima wal jaalatu rabbi haa godhu ollaa wal jide rabbi walaa taasisu jaarsaa jaartii warra wal fuudha kawal jide rabbi walaa taasisu isi warri bultii qabdan bultii teessan takka deemaa takka sukkaraa rabbi isinii haa godhu ta jaalala qabdu bultii mi'aa qabdu ta imaana qabdu ta sodaa rabbii qabdu ta wal dhagee'uu fi wal kabajuun keessa jirtu bultii gammachuu qabdu rabbi isiniif haa godhu ilmaan ka qabdan ilmaan isinii haa qaceelchu kan hin qabne ilmaan diin isiniif haa kennu ka qabdan ilmaan keessan ilmaan diin rabbi isiniif haa godhu guyyumarraa kana keessatti rabbi isiniif haa qeebalu rabbiin dandeettii qaba waa hunda isaan namaa kenna riskii isaan namattis bal'isa kanama dhibbisuusisa beekumsaa isaan namaa kenna kanamarraa deebisuusisa fayyaa isaan namaa kenna kanamarraa fudhatuusisa waa hundinuu harka rahmaan jirti khaznaa isaa rabbi isinii haa banu khaznaa isaa rabbi isiniif haa banu khaznaa fayyaadhaa ta beekumsaa ta qabeenyaa ta fayyaa ta waa hundaa rabbi ta imaanaa rabbi isiniif haa banu amiin nama keenya kan du'ees rabbi jannataan isaan haa gammachiisu firdoos keessatti nama islaamaa hundaa'u achitti illee nama wajjii gammadu rabbi nu haa godhuti amiin وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين